همین دنیا را گفتن وطن اصلی شما اینجا نیست. اینجا برای پی همین یک آزمایش خدا شما را روان کرده است و وطن اصلیتون اونجا است. شما باید در با وطن اصلیتون بیایید. اینجا برای آزمایش روانتون که برین. ولی قاری در اول چی خوند؟ الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. ولی پدر اهل دین بردن در خاک موندن، سوره تبارک بارشده خوندن. سوره ملک میگیم تبارک الذی بیده الملک و هو علی کل شیء قدیر. آیت دیمش چی بود؟ الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. خدا میگه ببینین که من تنها مرگ نآفریدم بلکه حیاتم آفریدم، یا تنها حیات نآفریدم بلکه دمش در مرگم ماندم. برای چی؟ برای چی من در عقیب حیات مرگ ماندم؟ میگه لیبلوکم ایکم احسن عملا، تا بسنجم تون که در انجام دادن عمل کدامت بهتره. یعنی من شما رو آزمایش میکنم و شما بازگشتی به سوی وطن اصلیتون دارین. معنای غریب میگه همیه. حضرت عبدالله میگه وقتی این سخن من شنیدم، بعد از آن میگه به واسطه میگه چی من گفت؟ گفت که اذا اصبحت فلا تنتظر مساء و اذا امسیت فلا تنتظر صباح. خذ من صحتک لسقمک و من حیاتک لموتک. من جو شیشتم اوسطوری جون یک پدیز دارم طرف 84 داد. من تا شیرای اروسی من گفتم آخی این قگپایی که ما داریم، همین توجی که ما داره، کلاسیکای ما داره، همیشه هم میاره بمانیم. اینا خوب نیست. گفتم یک کس میدره میفهمش میخونش معناش رو میفهمه. این سخن بین، این سخن عبدالله را بین چی میگه؟ میگه که سحر شید بچم تا بگه باور نکه که در قید حیات باقی میمانی. باور نکه. اگر با بگاه مبادای رسیدی تا سحر باور نکه. چیکار که؟ برای روزهای مرگ حیات غنیمت بشمار و برای روزهای بیماری تنصیحتی غنیمت بشمار. برای همین برادران عزیز و گرامی مقصدیم هم از این حدیث در دنبال خواندن قاری همین بود که برادرها ما هم در این دنیا هم مثل همون توصیه‌ای که پیامبر دادن و حضرت عبدالله دادن مثل همونیم. یعنی اینجا گویم توقفگاه دائمی ما نیست. ما خواهیم نخواهیم، زیرا میگه آن که آمد به جهان اهل فنا خواهد بود، آن که پاینده و باقی است الله خواهد بود. فقط الله باقی میمونه. همه ما برادران نوبت به نوبت دنیا رو پدرود میگیم، لیکن یک گپی آخر میزنم دعا میکنیم. حضرت موسی را الله چی گفت؟ یا گفت یا موسی الفقر من الحسنات هو الموت الاکبر. میدونی گفت ای همه مرگ وزنی کدام مرگه؟ وقتی که پیش من بیایی برای آبرو عزت یگان عمل نداشته باشی، برای خلاص شدن خودت، برای قیمت پیدا کردن خودت وقتی پیش من دست خالی میای، این مرگی مشکله. گفت این مرگی وزبینه. برای همین در حیات حرکت کنیم برادران. ما را دنیا فریب نکنه. خدا که بسیار مهربان. من چی میگم؟ میگم من از شاهرگ به تو نزدیکم. آیت میگنی نحن اقرب الی من حبل الورید. ای شاهرگ به تو نزدیکم. این را ایروی دوست داریش میگه خدا. وقتی که دوستت میدارم میگومد که دنیا فریب نکنه. چخیلی که پیشینا را فریب کرد. برای همین فریبی را نخرین که بعد بسیار شیخ سعدی چی میگو؟ تو را دنیا همه گوید شب و روز. همین دنیا گفته سید میگه و نمیشنوی. تو را دنیا همه گوید شب و روز که هان از صحبتم پرهیز مده خود را فریب از رنگ و بویم که هست این خنده من گریه آمیز. خدا کنه برادرها که ما و شما در این حیاتی که داریم، حاضر تنی صحتی که داریم، روزهایی را که گذراندیم، هیچگاه بی پروا نباشیم، بی اهمیت نباشیم و هیچ وقت آفریدگار و رازق مونه در یاد فراموشی قرار ندیم.
زیرا می مرگم ناگهانی میاد. ناگهانیش به این مقصدی هست که ما همیشه آمادگی داشته باشیم، تیاریمون باید باشه. خدای مهربان ثواب این آیت های ربانی را، ثواب این پند و نصیحت را، ثواب این خیر احسان را به روح این پدر حاجی اهل‌دین رسانند. خدا روشش شاد کنند، قبرش پرنور کنند. خداوند هر یک لغزش ها و کمبودی ها و خطاها را با فضل کرمش مغفرت بگرداند. خانه آخرت الله مهربان آباد گرداند. باقی مانده فرزنداش الله خصوص این دادر ما حاجی اهل‌دین، خدا عمری دراز، ایمانی کامل، سعادت دنیا و آخرت، جمع دوستان و نزدیکا و رفیقایی که در اینجا قدم ماندین، خدا قدمای همتون در حسنات نویسه و خیر دنیا و آخرت نصیبتون گرداند. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحیم. آمین یا رب. خداوند رحمت خاطر الله کردیم که بخشیدیم، خدای تعالی میبره میرسونش. و این هدیت الاحیاء الى الاموات الدعاء والاستغفار لهم. به شک شبهه هدیه زنده ها از برای همون مرده ها اینمی دعا و طلب استغفار در حقشون. زیاد دعا کردن در کار. همین شب پیش خواب 3 بار سوره اخلاص بخونید. قبل اخلاص سوره فاتحه الحمد، 3 بار سوره اخلاص، فلق، ناس، او یک ختم قرآن شید. همگی همین 5-10 دقیقه وقت میگیره. در همشون دعا کنی انشالله هم خودت برکت میبینی، هم روح اونا بولیده میشه و در حق دعای خیر میکنه در اون عالمی برزخ، هم انشالله فایده و منفعت برای فرزندا میبینی. کما تدین و تدان، تو چه خیلی معامله کردی با هم خیلی معامله میشه. احسان و نیکی کردی در حق پدر و مادر، چی در وقت زنده بودن چی بعدی وفات شو، حتما ای فرزندم را میبینی. خدا کنه که همین فرزندای مسلمان همین درک کنن بفهمن. این همین نماز میخونه مخی سبحان الله، این نماز هم برای زنده منفعت داره، هم برای همون میت گذشته ها، خاصتا برای پدر و مادر، مجموعاً از برای تمام مسلمان ها همین نماز ما و شما فایده و منفعت داره. همون مقصد بسیار زاینتریزوانی بگیم چی بگیم، بسیار حواسمندن که همین مردم مسلمان نماز بخونن. در خدای آخر دعا میکنی اللهم اغفر لی و لوالدی، خدایا مغفرت کن مرا، مغفرت کن پدر و مادر مرا، ولی جمیع المؤمنین، مغفرت کن مرا، مغفرت کن پدر و مادر مرا، ولی جمیع المؤمنین و المؤمنات و المسلمین و المسلمات، تمام مردها و زنهای مؤمن و مسلمان. همین دعا در حق همش میره وکو. ولی بعضا ما فکر میکنیم یکی اگر همه مسلمان ها را خوش کنم شاید ثوابش با پدرم کمتر بره. ما با آرشینای خود چین میکنیم. ما را یک کس اگر 10 سومه داد بگه 10 کس در تقسیم که مجبوریم 1 سومی تقسیم کنیم. ایتا فکر نمیکنیم که این آرشین و این ازمیرینیو، این میریله ها برای پروردگار هیچ اعتباری ندارن. او 10 سومه خداوند در 100,000 کس میلیونی میته، عدد نداره، حساب نداره. و پروردگار قدیره که به همه کار قدرتش میرسه، همو ختم به همه به یگان کم و کس میبره میرسونه. در حق دیگر رو دعا کردی، در حق ترم دعا میکنن. سبحان الله. پروردگار رحمت مغفرت کنه، در بحر جنت مستقرش بده. انشاءالله فرزند خوب وقتی پدر دوره حکم زنده را دوره. یکی همین نشانهایی که عمل منقطع نمیشه و همین فرزندی صالح هست. فرزندی صالح که داشته باشیم با یقین انشاءالله هر دعای میکنه، نماز میخونه، اجر پاداش مثل آدم زنده که میگیری برای عمل قطع نمیشه. میگه خداوند حفظت کنه انشاءالله. یا جمعه چی کارش میبره که رفته نمیتونه. شب در خوبش مادرش هم میبینه، مادر گیله میکنه که بچه‌م من منتظر برم اومدی. بعد همون خوب میگه که مادر جان شما اومدن من خبردار میشی. میگه بچه‌م همین قبرستون همین شهر یک کپرک جدا میکرده است. میگه ای بالای همون کپرک شاید در روز 1000 نفر بگذره، من صدای شلفه پایتر از بیان همین مردم میفهمم. خطا شناختن اوسو بیسته. خشو به قولی کسی که میره زیارت میکنه و قرآن تلاوت میکنه الحمدلله گمان میکنم مسلمان نیست که لااقل سوره اخلاص ندونه. همین 3 بار سوره اخلاص از صدقا بخون انشالله خودش یک ختم قرآن میشه، ثواب یک ختم قرآن میشه.
ба рӯҳ мебахшӣ, ба худо қасам барои ӯ маита аз ҳамин дунёву тамоми нӯшу неъмати дунёро болотар аст. ҳазрат дар ҳадиси гоҳарбор ки аз ибни аббос ривоят мекунанд мегӯяд ки малмайиту фил қабрилло калғариқи фил мо. маит дар дохили қабр мисли шахсе ҳаст ки дар об афтидасту ғарқ шудестай, ҳамин дар талосаи ҷонканияи мунтазире аст ки як кас дастша бигирад, ягон банд партоя ба қафа. янтазиру даъва. маит аку мунтазири қапидани даст несту, мунтазири як каф дуо ай. янтазиру даъвата талҳақуҳу мин аб ав ав ах ав садиқ. ҳамин аз ягон дӯсташ барош ягон кас дуо кунад, фаизо лаҳиқатҳу конат аҳабба илайҳи мин аддунё ва мо фиҳа. вақте ки ҳамин дуоро мекунад ҳамун фарзанда дӯст, барои маита мега аз ҳамин дунёву тамоми нӯшу неъмати дунё боло ай. ои дунё чие худаш охи? ҳеҷ мурда нест пур ҳасрат зи марг, ҳасраташ зон аст каш кам буд барг. ягон мурда аз марг пушаймонӣ надорад, надомат надорад муъмин боша. агар фақат ҳамин надомату пушаймонӣ дар чи ай? туша камтара гирифтам, имкон бештар доштам, ҳамон имконота истифода набурдам. варна аз чоҳе ба саҳро уфтод, дар миёни давлату айши гушод. зин мақоми мотама нангин мунох, нақл афтодаш ба саҳрои фарох. набоша охи ин дунёро ба арсаи қиёмат муқоиса карда мешавад, дар муқоиса намеғинҷад. як дунёи пури чанги хоку инами касаливу вирусу вабо. охи одами муъмин раҳо мешавад, ҳамин мисле ки тифла ишками модар мебурояд гирия карда, ӯ дунёи рӯшан надид, баъд ором мегирад, анам хелба ором роҳат мешавад. охи манзили сидқӣ на айвони дуруғ, бодаи хосе на мастии зидуғ. мегӯяд ва инна аллоҳа азза ва ҷал ла юдхилу ала аҳли лқубур мин дуои аҳли ларз амсола лҷибол. аллоҳи зулҷалоли вал икром аз ҳамин дуоҳову хатми қуръону хайру эҳсоноти ҷаву фалону бисмадону хеле иҷозат надорад. аммо вақте шахс зиёрат рафт қабристон, ай ҳамин шоми шаби ҷумъа сар мешавад, рӯзи панҷшанбе ба ҷумъа, ай ҳамин шом вақт шумо мешавад то дамидани субҳи содиқи саҳари шанбера, яъне ки душаба як рӯз озоданд арвоҳ, бештараш дар ҳам муҳаввитаи қабранд. мега вақте ки меравад ҳамон мурдаҳо мешиносанд, ши фарзанди фалония, мегӯянд падара зиёрат омадааст. барои сай кардан дар як ҳафта як бор имконаш боша наздик. бега неметуни рӯз бирай. ай ҳамин дамидани шоми рӯзи панҷшанбе ки ҷумъа медроя, и ҷумъа душабу як рӯз ай, то дамидани субҳи содиқи саҳари шанбера. шаби панҷшанбе ба ҷумъа, рӯзи ҷумъа, шаби ҷумъа ба шанбе. ин ҳамин муддат агар иншоалло рафтӣ, огоҳ мешаванд, хабардор мешаванд, хурсанд мешаванд. ай ҳама беҳтаринаш ҳамун ҷумъа ёхи. ҳамин масъала нагуфтестам. як шайх ҳамин ибни қаим ривоят мекунад, як китобе дора бо номи аррӯҳ. аҷибаш ҳамин ки ҳамин хонасохта ҳамин салафиё ҳамин китоби нахондиянд. ин пиршона ҳисоб мехӯраву, агар ҳаминро мехонданд, иқа девонагӣ намекарданд аблаҳо. дар оҷа ин ҳамин қироати қуръон дар сари қабр мустаҳаб будан нашуд. ин ҳамин шинохтану мақсад ин ҳамин чизоро сароҳатан бо далилу ҳуҷҷат ҳамин мардак овардагиаст.